ديهه هزارو، تعلقه تنگواڻي، ڳوٺ علي مراد جعفري جو پيارو ڀاء بهترين ليکڪ محمد عظيم جعفري پنهنجي وڇڙي ويل ڀاء غلام حسين جعفري جي ياد ۾ پنهنجا احساس هن طرح لکي ٿو، راجا ڀاء ڪيئي رشتا عزيز هوندا آهن پر ڪي ڪي اهڙا رشتا هوندا آهن جيڪي ساهه جيان پيارا هوندا آهن. ماء پيء، ڀاء ڀيڻ اهي تمام پيارا ۽ عزيز رشتا هوندا آهن. اسان جو پيارو ڀاء غلام حسين جعفري جنهن کي رب پاڪ ايتري ته عزت ڏني هئي، اسان جي ڳوٺ جو چڱو وڏيرو، غريبن ۽ مسڪينن جو خيال رکڻ وارو، ننڍي توڙي وڏي کي محبت ڏيڻ وارو، پيار ۽ پنهنجائپ ڏيڻ وارو، اسان ڪڏهن سوچيو به نه هيو ته اسان جو پيارو ڀاء غلام حسين جعفري ائين ئي اسان کان جدايون ڪري ويندو. اسان جو محبوب ڀاء غلام حسين جعفري جيڪو پنهنجي دوستن سان گڏ سانگهڙ کان دعوت مان ٿيندي واپس ٿيو هو. ته ان کي مانڌاڻي چوڪي ڪرم پوليس ٿاڻو جي حد ۾ ظالمن هٿان شهيد ڪيو ويو. ڏهه تاريخ ٻيو مهينو 2023 جو اهو اڀاڳو ڏينهن جنهن اسان کان اسان جو پيارو غلام حسين جعفري کسي ورتو. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيون منهن مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. ها راجا ڀاء اهي لاهوتي لڏي ويا، جن سان هزارين محبتون هيون، چاهتون هيون. هاڻي ته پياري ڀاء غلام حسين جعفريء جي وڇوڙي کان پوء، روڊ ۽ رستا ويران نظر اچن ٿا. سڃ ۽ سڃ نظر اچي ٿي. هاڻي ته ديهه هزارو، تنگواڻي ۽ ڳوٺ علي مراد جعفريء جون گليون اداس آهن. اهي وڻ اداس آهن. اهي واهڻ ۽ وستيون اداس آهن. اهي يار ۽ دوست اداس آهن. اهي مٽ ۽ مائٽ اداس آهن. اهي گهر ڀاتي اداس آهن. اسان جو پيارو غلام حسين جعفري جنهن جي مرڪ ماڻهن کي موهي وجهندي هئي، جنهن جو پيار، جنهن جي محبت هزارين دليون کٽي وٺندي هئي، مهمان نواز يارن جو يار اسان جو پيارو غلام حسين جعفري. ائين ئي وقت کان اڳ اسان کان موڪلاڻي ڪري ويو. هاڻ ته موت کي ميارون ڏيون ٿا ته مار پوي اي موت، مار پوي اي موت، تون اڻ مدائتو آهين. گهايئي اهڙا گهوٽ جن جي ويل نه هئي وڃڻ جي. اسان جي پياري غلام حسين جعفريء جي اڃا وڃڻ جي وهي نه هئي. اڃا ته ان سان ڳالهيون ڪرڻيون هيون، اڃا ته ان سان ڪچهريون ڪرڻيون هيون. اسان ته دل کولي اڃا ان سان دل واري ڪچهري به ڪونه ڪئي هئي راجا ڀاء. اسان جو اکين ٺار هينئين هار. دلي دوست پيارو ڀاء. اسان جي جگر جو ٽڪڙو. غلام حسين جعفري اسان کي ائين اڪيلو ڪري هليو ويو. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. ها راجا ڀاء! اهي گهوٽ موڪلاڻيون ڪري ويا، اهڙي رڻ جا راهي ٿي ويا، جتان اڄ تائين ڪو به واپس ناهي وريو. سچ پڇين ته اڄ به جڏهن سڀئي گهر ڀاتي گڏجي پاڻ ۾ ڪچهري ڪندا آهيون ته اسان جو پيارو ڀاء غلام حسين جعفري بي انتهائي ياد ايندو آهي، تڏهن اسان سڀئي زارو قطار روئي پوندا آهيون. ڏهين تاريخ ٻيو مهينو 2023 جو ڏينهن راجا ڀاء جيستائين ساهه جو سڳو سلامت آ تيستائين ڪڏهن به ڪونه وسرندو. اسان جو مور ماڻهو اسان کان جدايون ڪري ويو. اسان جو پيارو ماڻهو اسان کان جدايون ڪري ويو. اڄ به گهر ڀاتي جڏهن ويهندا آهيون سندس پٽ علي بيگ خان جعفري سندس ننڍڙو علي دوست، اسين ڀائر گل حسن، نور حسن، حاجي علي حسن ۽ آئون محمد عظيم. اسان پنهنجي پياري ڀاء غلام حسين جعفري کي ياد ڪري زارو قطار روئي پوندا آهيون. قسمت جي لڪيرن ۾ شايد درد لکيل هيا راجا ڀاء پر سچ جي پڇين جڏهن پنهنجي پيارن جو وڇوڙو ٿيندو آ ته هيء دنيا سڄي زهر جيان لڳندي آ. نه گهمڻ ڦرڻ ۾ مزو ايندو آ نه يارن ۽ دوستن سان ڪچهريء ۾. اسان جو پيارو غلام حسين جعفري جن روڊن ۽ رستن تي هلندو هو، اهي روڊ ۽ رستا اڄ ويران نظر اچن ٿا. جن جاين تي ويهندو هو، هوٽلن تي، دڪانن تي يارن ۽ دوستن سان محفلون متل هونديون هيون، اهي سڀئي جايون هاڻي ويران نظر اچن ٿيون. اهي دوست هاڻي اداس نظر اچن ٿا. ها راجا ڀاء! اسان جو پيارو اسان کان موڪلاڻي ڪري هميشه هميشه لاء سخي بادشاهه قبرستان ۾ مٽيء ماء حوالي ٿي ويو. پر هن جون ڳالهيون، هن جي محبت، هن جو پيار ڪڏهن به اسان کان وسري ڪونه سگهندو. اسان سان ڪچهريون ڪيو دوستو، هليا وينداسين اوچتو اوچتو. ها، ڪيڏو نه شاعرن سچ چيو آ. شاعرن اهو به لکيو آ ته گسن تي ڌوڙ پئي اڏندي، وڻن جا ٽار پيا لڏندا. ٻڌي ڪي پينگهه پوتيء سان اتي ڪي ٻار پيا لڏندا. تڏهن بس ڳوٺ تنهنجي ۾ اسين هڪ ياد هونداسين. تڏهن بس ڳوٺ تنهنجي ۾ اسين هڪ ياد هونداسين. ڀريل ئي ڀرت جا چولا بدن تي باهه ٿي ويندا. سڙي سڀ خواب هي ويندا چتائون چاهه ٿي ويندا. تڏهن بس ڳوٺ تنهنجي ۾ اسين هڪ ياد ٿي وينداسين. ٻٻر جي ٽار تان ڳيرا اڏامي وري ايندا. ڏسي تن قطارن کي پرين ڳوڙها تري ايندا. تڏهن بس ڳوٺ تنهنجي ۾ اسين هڪ ياد هونداسين. لڳڙ جيئن واء ۾ هوندس، هوا هي زور ٿي ويندي. حياتي ٻار جي هٿ مان ڇڏايل ڏور ٿي ويندي. تڏهن بس ڳوٺ تنهنجي ۾ اسين هڪ ياد هونداسين. تڏهن بس ڳوٺ تنهنجي ۾ اسين هڪ ياد هونداسين. ها راجا ڀاء هاڻ ته صرف يادون ئي رهجي ويون آهن. جيڪي جيء کي جهوري وجهن ٿيون، روئاري وجهن ٿيون. پنهنجي پيارن جو وڇوڙو ڪڏهن به وسري ناهي سگهندو. اسان جو اکين ٺار ڀاء غلام حسين جعفري ڌڻي در دعا آهي ته رب پاڪ اسان جي پياري ڀاء کي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان پوئينرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو.